Bismillahirrahmanirrahim. Hukmül müselsel. Hukmê hedîsa müselsel. Ve müselsel xwen zaten bi çi ye? Müselsel nqul me'ala wasfîneta gotibû. Qal el-Hafidul Iraqî. Hafizê Iraqî gotiye Zeynedînê Iraqî dibên Zeynê Iraqî jê re. Navî Ebdurrehîm e. 806 da wefata wî. Wallahu alem. Yani ne varê çend sal ya çar ya altı. Gotiye ve qellema teslemül müselselatu min da'fin. Me berê gotibû. Hindik sağlam dimînin müselsel ji zayıfiyê. Yani mêze ani fi wasfi teselsül la fi asli metin. Me goya mesela yek tuxra nabîne mesela müselselê bi ewê be, bi rabûnê be. Yek tuxra nebîne rabe ew wesfa teselselê xut. Ya bi zamanê be. Wî zamanî de rivayet neke wê wesfa teselselê xut. Wî mekanê be, dû mekan de rivayet neke xut. يعني أن أصل المتن قد يكون صحيحا يعني أصل المتن جناد صحيحة ولكن صفة تسلسل الإسناد قد يكون فيها مقال. أما صفة تسلسل مقال تدعي وذلك كمسلسل المشابكة. مثلا تقول الرسول صلى الله عليه وسلم هو لدسي ويخص هو تشبيك. فإن متنه صحيح جاء في صحيح مسلم كما تقدم شيخ مدر باسكر ولكن الطريقة بالتسلسل فيها مقال. يعني دما كنتيا ويا أو نكريه ويا رعاية نكريه أو انقطاع كتير. كما في فتح المغيث السخاوي. قال الحافظ السيوطي والسيوطي قلت ألفيا خدا ألفيا خيا حديثي وقلما يسلم في تسلسل من خلل وربما لم يوصل. وقلما يسلم في تسلسل. هندك هندك sağlam sağlam dibine تسلسل ده وسط تسلسل ده. يعني تسلسل ده هندك sağlam bine من خلل خلالي. يعني پر جارة خلال تداية خرابون تداية يعني وك أو كذيك وك مثلا بين انقطاع. وربما وزات قوتي وربما لم يصير قال جارة أو نابه. طبي قل ما به ويتخازر ربما بتكسيري به. قابلته يتخازر قال جارة ذات متصل نه. يعني ذات أو خلال غالب شيء أو عدم اتصال. مفهوم؟ وفي التدريب قال شيخ الإسلام تدريبا سيوطية. نور السر تقريبا إمام النووية تقريبا إرشاد قلتيه وحاصل إرشاد جيش مقدمة ابن أو ابن صلاح قلت. تدريب دا قلت تدريب تجي ها يعني دجل ده سر إرشاد سر تقريبا إمام النووي تجي يعني أصول الحديث دبين بلكي أن إيه قيناخه أن إيه قيناخه كوها جامعة. من أو شرح السخاوي بن أوي يعني قلت لي شرح السخاوي تجي أو جد جلد سيجل سراوي سر في عراقي. أو جد بيجي أو بين تدريب شيء أو يعني وراء أصول الحديث شيء أوانه شيء موسوعانه يعني شيء قيناقي مثلا. قال الشيخ الإسلام ابن حجر بوتيه من أصح مسلسل يروى في الدنيا المسلسل بقراءة سورة الصف. ما بالي درباسكر نوري. أو دمك أو الشيخ الإسلام قوتيه يعني سودي شيء أو جوي رواية شيخ الإسلام ابن حجر العسقلاني. قلت والمسلسل بالحفاظ والفقهاء أيضا. مثلا أو جي إيه أصحن. مثلا إيه بحفاظة إيه بفقهاء. مثلا بيجن أحمد بن حنبل عن شافعي شافعي عن مالك مالك عن أبي حنيفة وكوري. بل ذكر في شرح النخبة ابن حجر النخبة ده بوتين نسيدة شرح النخبة نزهية أن المسلسل بالحفاظ حيث لا يكون غريبا. كنت مسلسلة بحفاظة وقت إنها غريبة يعني جيك ده نكد بس ذكي نبو بفرد بما يفيد العلم القطعي. قلت فيها فايدة علمي كسيم ده يعني وكم متواتريها. فائدة المسلسل. بيك فائدة المسلسل چیه؟ يعني كاتشي ما قال جرى وين بيجن مثلا وصلت تسلسل قطبة ودي حديث صحيحة. فائدة مسلسلتية چیه؟ جا فائدة الدلالة على زيادة ضبط الرواة. مثلا اف هي. دلت هي دلالة دلالة ما قلتو السر زيادة ضبط راوية. مثلا ميزة أو قص راوي ضابطة يعني حاله حركة شيخ خبيلة بلا وداي. والاختاب النبي صلى الله عليه وسلم في أفعاله وأقواله. مثلا رسول الله كربة وما دوام بك اختاب رسول الله أفعاله وأقواله ده كذبة. مثلا القبض على اللحية أو أفعاله. بس الله سر أو والتشبيك باليد. نوري. مثلا أوجي أفعاله. مثلا أو أقول يحبك أقواله. أقوال الرسول صلى الله عليه وسلم. ياش قرأ يعني شتيلا يكيش واندا بوتانا بسك القبض على اللحية وبوتانا وقولي يا معاذ إني أحبك. يعني حتى ما ويد بوتا ما قلت فعل وقال هي جاج قبضين جاج أفعال نان. أوقات يبي ده يشغل دوام كده. ناصر بس. واه ولا. شو بيشتري.